اسلام عليڪم يا علي مدد اسان موجود آهيون هينئر اسان جي ڊرامي ڏکن جي ڏات تي اسان جي سيٽ تي آيل آهي سنڌو او ايڪٽرن جو تمام بهترين ڪريڪٽر هو هيروئن جو ماشاء الله ۽ ڪجهه حال حوالت توهان کي سنڌو سان وٺرائيندا سنڌو توهان اسان سان گڏ ڪم ڪندي ۽ هن سنگت سان ماحول سان ملندي توهان ڇا ٿا چوڻ چاهيو اسان جي ڊرامي جي باري ۾ ڪجهه ٻه لفظ الاهي سٺو هو ۽ الاهي مزو آيو مونکي تمام بهترين ٺيڪ ٺيڪ وڏي مهرباني اڇا ان ۾ جيڪو توهان جو ڪريڪٽر هو جيڪو توهان جو مون اهو سين ڪرايو هڪڙو جيڪو جنرل جيڪو سين ٿو جيڪو توهان ڊوڙو ٿا توهان کي خوف ٿيو ان باري ۾ ان جيڪو ۾ ان کي مارين ٿا جنهن کي معنيٰ جيڪو توهان جو گنڊو هو جيڪو توهان کي ڊوڙائيندو آهي اڇا ان ۾ توهان ڇا محسوس ڪيو ان سين ۾ توهان کي ڀلا ڪيئن لڳو اهو سين حقيقت ۾ توهان ڊڄو ٿا يا ڪيئن ٿا ڀڄو نه مون کي اوڏي مهل پاڻ تي مطلب ٿيو به ناز پئي ٿيو. اڇا نه اهو معنيٰ ناز ناز نه معنيٰ مان توهان کي محسوس مون تي پيو ٿئي نه مطلب هو نه هن جيڏي مهل ڀڳي نه ته سمجهه ڊڄي ڪانه ڀڳي اڇا اڇا هيء.